حسابا جذباتی نہ آں۔ جذباتی و مئے لبز اوں نہ ایں۔ گڈی وہداں صبا صاحب وتی قصہ ءَ پیچگا ات۔ بلوچ ءِ قصہ ءِ پیشانی ءَ صبا ءَ آدگہ ہزاراں رژنائیں کارستانی ڈولا یک رژنائیں استالے، کندیلے، زورگیر ترا انچو کنت کہ تو ہمے درداں اوں پاد پر دئے۔ تو ہمے درداں ہم مداں مداں ءَ عادت کن ئے۔ صبا اے سیٹ اپ ءَ، زورگیر ءِ داتگیں سیٹ اپ ءَ عادت نہ کتگ ءَ۔ شوکیں پرمڑائیں دیوانے۔ ما چوشکہ پروگرام ءِ جند کمو منی ہیال ءَ دیرا بندات بوتا و ما گوں صبا ءِ شعرے ءَ یک قصہ ئے چوناہا۔ صبا گوشی، گال بیگواہ نہ باں۔ مرچی جندے نپ و سیت ءِ بے دروریں جاور آماچیں تہگند و سرمچاریں حیثی سراں۔ دراہیں دنیا سراں زرتگ و پہ مڑاہ ہر گورا نشتگ و گوں وتی باوست و کوکاراں جار پرینگ ءَ آں کہ نوں دور شتہ کہ مکہیں مات ءِ شہدیں زبان و ربیت ءَ و دگہ نیمگے لہتیں لاپچار و کورمیمیں رہشوناں ہم گل کتگ کہ نی دور باریگ ءَ تچکیں ہیالانی بوہیر و بمپشت ءِ واجہ شہدیں گالانی گڈی پتر پتاتہ۔ پمیشکا اے رہشون پہ تماہ ءِ گت ءَ پہ بلوچی زبان و ربیت ءِ کل کنگ ءَ، کبر کنگ ءَ کل جتہ کہ آئی ادیرہ ءِ چک ءَ بننداں۔ نوکیں دور ءِ ایم ٹی وی و اسٹار ڈش ءَ ہئو کہ سرظاہر ءَ فاضل ءِ گال و جام درک ءِ زیمرانی بے نپیں نپس بے باوراں رہن کتہ۔ نوکیں دور ءِ ایم ٹی وی و اسٹار ڈش ءَ ہئو کہ سرظاہر ءَ فاضل ءِ گال و جام درک ءِ زیمرانی نپس بے باوراں رہن کتگ و مست ءِ بنگ ءِ ملارانی کہوی بین برتگ بدیں ناشراں۔ بلکیں بے پیم و تاموریں دیداں، دید ہم جاوراں گیش دنزیں کتگاں و بے باوری ءَ ہم کتبکج کتہ، پر منی دل، پر منی گنوکیں دل نہ منیت اسل۔ صبا صاحب گوشی، پر منی دل گنوکیں نہ منیت اسل و گوشیت کہ دانکہ نیم شپاں مکہیں ماتانی لیلو ءِ زیمر شلاں، دانکہ گوہارانی نازینک و سوت ءِ شبنداں پہ مہر تلوساں، دانکہ نازاکیں بچانی شیری رگاماں مکہیں مات ءِ شیرانی شہجو تچاں۔ دانکہ پیری پتش پرشتگ و جن و سبزیں پریانی داسپانے اومان کناں، دانکہ بی بی ایں بانکانی دپا ماہو و اومر ءِ مہر ءِ قصہ بباں، دانکہ درد و زہیرانی تانجو پہ درشانی ءَ شل بباں، دانکہ دوستیگ ءِ مرک ءِ دمانا دستونک موتکی بیاں، دانکہ یک شوانگے کوہ سرا گوں وتی گورما نل بجاں۔ دانکہ بولان و رکشان و ناڑی ءِ آپ زند بہر کناں، دانکہ شاشان و کوہنگ و چلتن بلوچانی نیاداں زراں، داں دل ءَ درکگی پشکپی، منی شہد و شیرکنیں بولی بیگواہ نہ بی۔ مہر ءِ بے دروریں ہال بیگواہ نہ باں، ظلم و نادودی ءِ برتکگیں بیر بلے کپاں۔ جند ءِ سوت و نپ ءِ زلپ ءِ بندوک بلے آلو جناں۔ بلے بے دیدیں زانت ءِ ہدابند کوکار کناں۔ بلے بے دیدیں زانت ءِ ہدابند کوکار کناں۔ رنگراہ گار باں۔ شپ زدگ پہ وتی زند ءَ سربار باں۔ بلے بیگار باں۔ مہر ءِ آس ءِ زراب ءَ کسے کشت کن؟ مہر زندگ نمیران و آئندگیں، مئے بلوچی نمیران و پائندگیں۔ صبا ءِ بارہ ءَ گپیں گڑا ایشی کہ صبا جذباتی نہ آ۔ جذباتی و مئے لبز اوں نہ ایں۔ گڈی وہداں صبا صاحب وتی قصہ ءَ پیچگا ات۔ ہمے کہ صبا ءِ گڈی زمانگ ات۔ صبا وتی قصہ ءَ پیچگا ات، صبا برانز گپتگا، صبا نپت و بیر شانگا ات۔ و اے برانز اناگت ءَ پاد نیتکگا۔ گوستگیں 58 سال ءِ قصہ ات گوں صبا ءَ۔ و صبا کہ ماں ہما قصہ ءَ زندگی کنگا ات، آ قصہ بلوچ ءِ قصہ انت۔ بلوچ ءِ قصہ ءَ ہزاراں سال و ہزاراں کارست وارتہ، نوں اے جاگہ ءَ اتکگ و سر انت۔ و مرچی من تو ہمے قصہ ءَ زندگ ایں۔ اے قصہ باریں دگہ چنکس کارستاں وتی پیشانی ءَ استال کن، صبا کہ اے قصہ ءَ ہوار کپی، چونیں زیبائیں کارستے۔ بلوچ ءِ قصہ ءِ پیشانی ءَ صبا ءَ آدگہ ہزاراں رژنائیں کارستانی ڈولا یک رژنائیں استالے، کندیلے، صبا بلوچ ءِ ہزاراں سالانی کسہ ونتگ ءَ۔ صبا زانت کہ اے کسہ براہداریں کسہ یے، زندگ دارگی ایں، زندگ تر کنگی ایں، اے کسہ گیشتر کرزی۔ صبا گڈی وہداں پہ بلوچ ءِ کسہ ءَ، پہ بلوچی ءِ کسہ ءَ، پہ بلوچستان ءِ کسہ ءَ، پہ ہمیشی باندات ءَ برانز گپتگ ءَ۔ صبا زیبائیں کارستے ءَ، او زیبائیں کارست ہمائیں کہ آ وتی کسہ ءَ زیبا کن۔ او زیبائیں کسہ مدام انچیں کارست رودیناں، انچیں کارست شوہاز کناں و رودیناں۔ صبا سرجمی ءَ کسہ یے و نمیرانیں کارستے۔ بیا ہمے کسہ ءِ، ہمے کارست ءِ کسہ ءَ کنیں۔ 2008 ءِ مارچ ایں۔ 2008 ءِ مارچ ایں، شال ایں، سارت ایں، من نوکیں شال ءَ۔ پریس کلب ءِ نزیک ءَ کلات پبلشر ایں۔ صوفی کی دنیا کتاب ءِ ما ایشی ءِ شوہاز ءَ کلات پبلشر ءَ سر بیں، داں اولی رند ءَ واجہ صبا ءَ گندیں۔ پدا ما داں 3 سال و نیم ءَ واجہ صبا شوق دیست، دیواناں دیست، گشتانک دیگ ءَ دیست، کوٹی ءَ آرت تر کنگ ءَ، نان پچگ ءَ، سفر ءَ، کلاس ءَ، کار ءَ، تر و تاب ءَ، نادراہی ءَ، کندگ ءَ، گشتانک دیگ ءَ و گریوگ ءَ ہم۔ اے زمانگ ءَ ماریپور گریکس و سیفلین بغدادی ءِ گلاب و غلام حسین ماں شال ءَ، سرجمیں بلوچستان ءَ واجہ صبا ات کہ وتی کسہ ءَ پیچگ ءَ ات و نمیران کنگ ءَ ات۔ بلوچ ءِ کسہ زوراور ایں و ہمے زوراوری ءَ بلوچ ءِ کسہ ءَ را براہدار اوں کتگ۔ بلوچ ءِ کسہ وتی ہاک ءِ کارستاں چہ ہر کجا شوہازیت، کارستاں رودینیت، شوق کنت، پزور کنت، زیبا کنت و وتی کنت۔ کارست نمیران باں، کسہ روان کن۔ اے رنگیں زوراکیں کسہ بایدیں کارستاں، بازیں کارستاں انچو پلکیت ہم کہ آہانی کسہ اوں پشت نہ کپاں۔ اگاں پشت کپنت ہم داں کنجے ءَ و پدا وہد آہاناں آستو آستو وران کن۔ ما مدام کہ گوست ءِ گپ ءَ کنیں، ما پورا گیچن کنگ ءَ ایں۔ یا وہد ءَ مارا گیچنے دیما داتا، وہد چناہا انچش کن، وہد کسہاں گیچن کنت و دیما کاری۔ بلوچ ءِ کسہ وتی ہما کارستاں نمیران کنت، ہماہانی کسہاں پش گیجی و وتی اصیلیں اصل کسہ ءِ بہر کنت کہ آہاں وتی جند ءِ کسہ بلوچ کتہ و زندگ بوتگاں، بلوچ بوتگاں، اصیلیں کسہ ءِ زندگ دارگ ءَ زندگ بوتگاں۔ اے کارستاں بلوچ ءِ اصیلیں کسہ ءِ درد مارتہ، ایشی رنج مارتہ، ایشی ءِ سکی ءَ را دیستہ و ہمے کسہ ءِ رنگ ءَ زندگ بوتگاں و وتی شوکیں رنگ، شوکیں ہیال ہمے زرتگ و کسہ ءَ را گیشتر زیبدار کتہ۔ واجہ صبا ہمے ہزاراں شوکیں کارستانی میان ءَ یک زیبائیں، زندگیں، دیم گوشیں، عاشقیں، دیوانگیں، پکیریں، بادشاہیں کارستے ءَ۔ سال 953 ءَ کسانیں وہد ماریپور ءَ گریکس ءَ صبا صاحب ءَ وتی چم پچ کتگ انت۔ پدا کہ صبا مستر بی گڑا سیفلین بغدادی ءَ انت، لیاری ءَ، بانل دشتیاری ءِ لوگ ءَ۔ وہد پورا کارست سازگ ءَ انت۔ صبا کسان انت، گلاب انت، گلاب جان انت، گلو انت و وانگجاہ ءَ روت و کئیت۔ اردو شعر یاد آں۔ اقبال ءِ شعر و انچو یاد آں چو آپ ءِ وڑا۔ بانل دشتیاری ءِ دیما اوشتاتا شعر گوشگا ایں۔ نشتا شعر وانگا ایں۔ داں ہما وہد ءَ شعر وانی کہ نوکے چہ نادوکاں بروت یا بانل ہکلے بکن کہ بس کن۔ کسانیں گلاب اے ہم گندی کہ لوگ ءَ ناکو ظہور شاہ پیداک ایں۔ چوش اے نہ زانت کہ کئے ایں، بلے رند ءَ زانت کہ ناکو ظہور شاہ اصل ءَ سید ہاشمی بوتا۔ ہمے ظہور شاہ کہ آئی ءَ را ہم بلوچ ءِ کسہ ءَ وتی امبازاں زرتگ و ظہور شاہ ءَ را ہمے کسہ ءَ آورتگ و سید ہاشمی کتگ۔ ہمینچو کہ کسہ زوراکیں، دو ہمینچو کارست۔ کسہ بے کارست ءَ بیت نہ کن و کارست بے کسہ ءَ۔ مزنیں کسہ کارستاں رودیناں، وتی ہمرنگ کناں و دیما براں۔ سید ہاشمی چہ ہما کارستاں یکے ءَ۔ و صبا ءِ لاشعور ءَ سید ہاشمی ایں، بانل دشتیاری ایں کہ دوئیں بلوچ ءِ کسہ ءِ کارستاں و چونیں زیبائیں کارستاں، انچیں کارستاں کہ رستگ و وت کسہ جوڑ بوتگاں۔ صبا ہمے آتراپ ءَ ساہ کشگ ءَ ایں۔ بلوچی ءِ اولی دستونک گوشیں، غزل گوشیں شاعر ملنگ شاہ ہاشمی ءِ لوگ ایں۔ صبا ہمدا بانل دشتیاری ءِ ماتی مہرانی ساہگ ءَ ردگ ءَ ایں۔ صبا بانل دشتیاری ءِ چک نہ ایں۔ صبا ءِ مات بیران بوتہ و صبا بانل دشتیاری ءِ کرا، بانل دشتیاری ءِ لوگ ءَ آئی خدمت ءَ کن، ہمائی کرا نشتہ، ہمودا وانگ ءَ ایں۔ واجہ صبا رندا یک انچیں وہدے کہ ہمے بلوچ ءِ کسہ ءِ مہر، کسہ ءِ زوراکی، کسہ ءِ درد، کسہ ءِ زیبائی، ہمے گلاب ءَ زوران، بران، غلام حسین و پدا صبا دشتیاری کن۔ واجہ صبا کن، بلوچ ءِ کندیل کن، بلوچ ءِ کسہ پہ وتا شوکیں کارستے ابدمان کن۔ کستریں قصہانی زند گوں مستریں و اصیلیں قصہان انت۔ قصہ ساہداراں و تہنا زندگ بوت نہ کناں۔ کسانیں قصہ وتی مستریں ہمرنگیں قصہ ءِ بہر باں و زندگ ماناں۔ واجہ صبا بلوچ ءِ ہما قصہ ءِ کارست انت کہ آئی ءَ بلوچ ءِ قصہ ءِ پہمگ و زانگ ءَ وہد نہ جت، زوت سرپد بوتے، بلے وہدے کہ سرپد بوتے، داں وتی جند ءَ پہ سرجمی ہمے قصہ ءَ ندر کو۔ صبا ءَ چوناہا اسلامیت ونتہ، دینی وانگ ءِ مردم بوتہ، پدا فلسفہ ءَ ونتہ، فارسی و عربی ونتگے، قرآن، فقہ، حدیث، تفسیر، فلسفہ، ادب۔ صبا بلے ملنگ شاہ ءِ لوگ ءَ رستہ، بانل دشتیاری ءِ وڑیں شاعر و نبشتہ کاریں زالے ءِ ساہگ ءَ رستہ، بلے صبا ءَ بلوچی ءِ حب نہ بوتہ۔ صبا کہ کسان بوتہ، آئی بلوچی ہبر ءَ بگر داں بلوچی پوشاک ءَ بیا، صبا ءَ ہچ بلوچی چہرگے ہم نہ جت۔ چوڑیدار، پاجامہ، شیروانی، کندورہ، اگال، ہمے وڑیں پوشاک پوشتگے۔ ءُ وانگا ایں ہم و نبشتہ ہم کنگا ایں، بلے اردو ءَ۔ 969 ءَ صبا 16 سالیگ ایں۔ اے زمانگ ءَ اسکول ءَ وانگا ایں، اردو شعر نبشتہ کنگا ایں، شعراں نبشتہ کاں، بانل دشتیاری ءِ لوگ واجہ اسرار عارفی ءَ پیش داری۔ آ ہمے شعراں چاری۔ صبا اے وہداں اردو ءَ مزاحیہ شاعری کن۔ زانندگیں و پہمیدگیں مردمے، بلے بندات ءَ بس ہمیش انت کہ صبا بلوچ ءِ قصہ ءِ بہر نہ انت، بلوچ ءِ قصہ ءَ چہ دور انت۔ قول صبا ءِ جندیگ ءَ، یک وہدے من اردو و فارسی ءِ زر ءَ انچو شعر بکتاں کہ من نزانت من وتی پجار ویل کتہ، مادنیں راہ یل کتگ و رنگراہاں کپتاں۔ حیدر آباد دکن ءِ مردمانی نند و نیاد ءَ منی سرا شیروانی و چوڑیدار پجامہ مشت و مصر و سعودی عرب ءِ استادانی تربیت ءَ من ءَ دراجیں کندورہ و اگال گورا دات۔ بلے گپ ہما انت، بلوچ ءِ قصہ انت، قصہ زوراور انت۔ جمعہ ءِ روچ ءَ 3 مارچ 980 انت۔ صبا 27 سالیگیں ورنا ایں، زمستان ایں، صبا چہ لیاری ءَ دیم پہ شال ءَ اتکا۔ ہمدا شال ءَ بلوچستان یونیورسٹی ءَ اسلامیات ڈیپارٹمنٹ ءَ استادی ءِ جہت ءَ آئی ءِ پوسٹنگ بوتگ۔ صبا ادا فلسفہ وانینی، بلے صبا انگت صبا نہ ایں۔ ہما غلام حسین ایں۔ صبا ءَ انگت چوڑیدار، پاجامہ و شیروانی گورا، بلوچی گپ نہ کن۔ یونیورسٹی ءَ بلوچ نودربر کہ گوں بلوچی ءَ صبا صاحب ءَ گپ کناں، داں صبا اے عمل ءَ را غیر مہذب لیکی۔ لکھنؤ داب ءَ اردو کن، اردو ءَ شاعری کن۔ واجہ ءَ یک رندے گوشتگ ات کہ فدا احمد بلوچ ءَ، شہید فدا ءَ گوشتگ ات کہ اسلامیات ڈیپارٹمنٹ ءَ سکیں وانندہ مردمے ہستیں، بلے گندے بلوچے بوتیں، مارا سک فائدگ ءَ۔ فدا احمد بلوچ ہم پہ بلوچ ءِ قصہ ءَ یک رژنائیں کارستے ءَ و شالکوٹ ءِ آہگ ءَ گوں ہمے غلام حسین مدان مدان ءَ صبا دشتیاری بوت۔ 982 ءَ شال ءِ آہگ ءَ بس 2 سال ءَ رند بلوچ ءِ قصہ ءَ چہ چندیں کارست، واجہ علی محمد بلوچ، ندیم اختر، ریڈیو پاکستان کوئٹہ ءِ پروڈیوسر بوتہ۔ اے واجہ صبا ءَ را گوشنت کہ ریڈیو ءِ پروگرام پدرند ءِ واستہ یک اسکرپٹے نبشتہ بکن۔ صبا گوشی، ایشاں منا پہ زور کار پرماتہ، ما و ہمے اسکرپٹ ءِ نبشتہ کنگ ءِ ترس ءَ من دو شپ ءَ واب نہ کپتگاں۔ بلوچی ما پیسرا نبشتہ نہ کتہ۔ و ہمے کہ ایشاں منا اے کار داتہ و من اے کار ءَ را سرجم کتہ، اے منی اولی اسکرپٹ بوتہ کہ من بلوچی ءَ لکھتہ۔ بلے ما زانتہ کہ اے بلوچی نیاں۔ ہرچی کہ من لکھتہ، بلوچی ءِ رنگ ءَ جنگا نیاں۔ بلے ہمے کاگد کہ من ایشاناں داتہ، ایشاں منی اسکرپٹ انچو گلاتہ و انچو گلاتہ، من دل ءَ جزم بوتہ کہ بلوچی نبیسگ و گرانیں کارے نہ۔ بلے راستی ایش کہ بلوچی پہ من گران ءَ۔ پدا واجہ صبا ءَ را عبداللہ جان جمالدینی ءَ بلوچی وانگ، بلوچی نبیسگ ءِ رہبنداں سوج داں۔ واجہ عبداللہ جان جمالدینی، آزات جمالدینی ءِ کستریں برات ایں و آزات جمالدینی پدا ہما کریکٹر ایں، ہما کارست ایں کہ آئی ءَ اولی رنداں بلوچی، ماہتاک بلوچی کشتہ۔ 950 ءِ دہک ءَ کہ ماہتاک بلوچی اتکا، آ آزات جمالدینی ءَ کشتہ۔ و آزات جمالدینی ءِ کستریں برات عبداللہ جان جمالدینی اے وہدا ہمودا استاد بی، وانینگا بی بلوچی ءَ۔ گڑا صبا صاحب ہمائی کرا روتیں بلوچی نبشتہ ءِ رہبنداں دربارتیں۔ اے وہداں صبا ءِ عمر کساس 27، 28، ہمے 30 سال ءِ عمر ءِ ورنا ئے۔ صبا گوشیت، ملنگ شاہ ہاشمی ءِ لوگ ءَ ردگ و مزن بوگ، بانل ءِ ماتی مہر و بانل ءِ گوں بلوچی ءِ مہر ءَ و سید ہاشمی ءِ گندگ ءَ، اے درس منی لاشعور ءَ کہ ہمے مہر و حب و واہگ بوتگ اَنت، ایشانی پدا پاد کنوک عبداللہ جان جمالدینی ات کہ عبداللہ جان جمالدینی من ءَ گوشیت کہ بلوچی نبشتہ بکن، بلوچی ءِ ہمراہ بو۔ سال و ماہ بدل بوتگاں، 986 ءَ۔ صبا ءِ دیوان و مرشد بدل بوتگاں، صبا عبداللہ جان جمالدینی ءِ گورا روت و کہ وتی اندر ءَ بلوچ، بلوچی و بلوچستان ءِ سبا ءِ شوہاز ءَ تہا۔ سبا سید ءَ وانگ ءَ ایں، مراد ساحر ءَ وانگ ءَ ایں، گل خان نصیر ءَ وانگ ءَ ایں، سبا کار ءَ ایں۔ اے ہمے زمانگ ایں کہ سبا ءِ گوستگیں 30 سالی زند ءِ قصہ گوں بلوچ ءِ، بلوچی ءِ و بلوچستان ءِ قصہ ءَ ہمگرنچ بوگ ءَ ایں۔ سبا گوں بلوچی ءَ ہمے کچ ءَ ہمگرنچ ایں کہ آئی ءِ مہر، آئی ءِ عشق بلوچی ایں، نوکیں واب گندگ ءَ ایں، جنجالانی شوہاز ءَ ایں، جنجالانی توجیلاں سازگ ءَ ایں۔ 50 ءِ دہک ءَ کشتگیں و پدا بند بوتگیں آزات جمالدینی ءِ ماہتاک بلوچی ءَ را دوبارہ شنگ کنگ ءِ واستہ وہدے عبداللہ جان جمالدینی آئی ءَ را گوشی، گڈا سبا چہ اندر ءَ محکم ایں، ہچ چک و پد نہ بی و گوشی، او مرشد، من تئی حکم منی سر و چم۔ بلوچ ایں یا بلوچ ءِ قصہ ایں کہ وتی قصہ ءَ کنگ ءَ ایں و سبا پورا زانت کہ منی قصہ ہمے قصہ ءِ ساچان ءَ زندگ بی۔ سبا سرجم ءَ گوں بلوچی ءَ ہوار بوگ ءَ ایں۔ سبا زانت کہ کجام کار کنگی ءَ۔ سبا بندات ءَ شعر ءِ مردم ایں۔ اسکول ءِ زمانگ ءَ اردو شاعری ءَ بگر داں وہدے بلوچی ءَ کیت، بلوچی ءَ ہم شاعری کن۔ سبا زوت سما کن کہ کار ایر اَنت۔ بلوچی زبان ءِ ہما کار کہ ابید آہاں زبان ءِ دیما شت نہ کن، پدمنتگ بی، سبا ہما کارانی دیما در کیت ایں۔ سبا مہتاک بلوچی ءِ کارگس ءَ روپگ ءَ ایں۔ ساہتے ءَ پد نشتگ، چشمکے چما کتہ، چہ کسانیں پیلک ءَ چالے ءِ ٹکرے دپا کتگے نبیسگ ءَ ایں۔ ہمے ماہ ءِ مہتاک بلوچی ءِ شونگال ءَ نبیسگ ءَ ایں۔ سال پدا بدل بوتگاں، ہما عاشقیں کار ءَ ایں۔ اے بری ہم مہتاک بلوچی ءِ کارگس ءَ روپتگ و نشتگ، نبیسگ ءَ ایں شونگال ءَ۔ ہمے عاشق دل ءَ زانت کہ اے منی گڈی شونگال ایں، چرائی ءَ مہتاک بلوچی پچ گرگ بوگ ءَ ایں۔ جزماں کہ سبا ءِ دل ءَ اے شعر اتکگ کہ رمبتگ پر کینگ و کست ءَ پہ من یک گنگدامیں لشکرے۔ من چہ زوراکاں اے راج ءِ زہتگیں گالانی دپتر لوٹتگ۔ کسے بے تواریں جیسک ءَ جتہ پروشتہ دو دیمی، کسے منزل ءَ جنانیں پہ حسد و کست و کینگ۔ عبدالواحد بندیگ ایں، ڈاکٹر فضل خالق ایں، جان محمد دشتی ایں۔ قصہ بے تواری ءِ دریا ءَ توار جنگ ءَ ایں۔ ہمودا شوہازگ بی۔ سبا مہتاک بلوچی ءَ و یل کن، بلے نوں سبا ءِ عشق ہما حد ءَ سر ایں کہ بلوچی، بلوچ و بلوچستان آئی ءَ را یل نہ کناں۔ سبا ہما کارست ایں کہ آئی ءَ را بلوچ ءِ قصہ ءَ وتی کتہ۔ ہمک مہتاکے کہ کیت سبا وانیت ئے، نوکیں شاعراں، نبشتہ کاراں، آزمانکاراں نمدی نبشتہ کنگ ءَ ایں، سر و سوج کنگ ءَ ایں، دلبڈی دیگ ءَ ایں۔ سید ہاشمی ءِ وانگ ءَ پد سبا صاحب زانت کہ سید ءِ پگر و سسا پہ بلوچ، بلوچی و بلوچی زبان ءَ بلوچستان ءَ چے بوتگ۔ سبا جیڑی سید شوہازگی ایں۔ سید گار ایں، سید شوہازگی، آ سید ءِ سرا نبشتہ کن، سید ءِ قومی شاعری ءِ سرا نبشتہ کن، سید ءِ سرا کتاب نبشتہ کن۔ ہر کس ءَ ہرچی کہ سید ءِ بارہ ءَ نبشتہ، سبا صاحب اشاناں چنگ و نزارگ ءَ ایں، یک جاگہ کنگ ءَ ایں و ساچان و سہاتو ءِ نام ءَ کتابے کنگ ءَ ایں۔ سبا زندگ ات، گوشگ ءَ ات کہ سید شوہازگی ایں و نوں سبا ہم شوہازگی ایں۔ سبا زانت کہ بید ءِ پٹ ءُ پول ءَ زبان ءِ اڈ راست نہ باں۔ سبا زانت کہ تحقیق بلاہیں چیزے۔ سبا بلوچی زبان ءِ جنجالانی سرا نبشتگیں درائیں نبشتانکاں نزاریت، دو مزنیں کتاب کاں، بلے بلکیں آؤکیں وہداں کسے بلوچی ءِ جنجالاں راست کنگ لوٹی، آہانی کارا کایاں۔ بلوچی زبان ءِ عاقبت ہمے جیڑہ ءِ توجیل ءِ شوہاز ایں۔ سبا صاحب ءِ کتابے کہ بلوچی زبان ءِ عاقبت دو جلداں مزنیں کتابے، ہرچ بلوچی رہبند ءِ سرا ہرچ جنجالے مسئلہ کہ است مخلوق ءَ نبشتہ کتہ، سبا صاحب ءَ ہما زمانگ ءَ چتگ و نزارتگاں، کتابے کتگاں۔ سبا ماریت کہ بیدے ادارہ ءَ کار دیما نہ رواں، ادارہ محکم کنگی آں۔ بلوچ ءَ را ادارہ لوٹیت، انسٹیٹیوشن لوٹیت۔ بلوچ بے ادارہ ءَ بیگواہ بی۔ سبا گوں سنگتاں سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ واب ءَ گندی۔ سبا مدام گوشتہ، واب گندگی ایں، باز واب بگند، بلاہیں واب بگند، چندیں و مانا باں۔ واب ءِ نہ گندگ بے زندی یے۔ سبا گوں وتی سنگتاں اے واب ءَ ہم مانا کاں۔ مرچی ملوک ہوٹل، ملیر ءَ ملوک ہوٹل ءِ کش ءَ سید ہاشمی ریفرنس کتابجاہ ایں۔ سبا ءِ واب ہمدا آگاہ و زندگ ایں و سبا ءِ ہونیگیں گد ہمے وابجاہ ءَ ٹنگتگاں۔ سال و سن گوستگاں، 999 ایں۔ سبا نشتگ و وتی کسہاں نبیسگا ایں، سرگوستاں نبیسگا ایں۔ 30 اگست ءِ روچے، دوشنبے ایں، سبا سہب ءَ مہلہ وتی کارگس ءَ نشتگ و نبیسگا ایں۔ سبا گوں آزمانک ءَ مہر ایں۔ سبا ترانگانی بنز ءِ ہون ہوشام ءِ کسہاں نبشتہ کنگا ایں۔ سبا آس و آسیب ءَ نبیسگا ایں۔ وتی 80 ءِ دہک ءِ سرگوستاں، سید ءِ کسہاں، بانل ءِ یاتاں نشتگ و نبیسیت۔ کسہ دراج ایں۔ سبا سپر ءَ ایں، بلوچی ءَ، بلوچستان ءَ، بلوچاں شوہازگ ءَ ایں۔ سبا زانت کہ ہرچی کہ بلوچی ءَ نبیسگ بوتہ، دانکہ چنگ ءُ نزارگ مہ باں، گار باں، انچو کہ پیسرا گار بوتگاں، اے ہم گار باں۔ صبا بلوچی زبان ءِ انڈیکس ریسرچ ءِ سرا کارا ایں۔ چونیں تہمبلی ئیں کارے۔ صبا زانت کہ زبان پلگارگی ایں، نبشتہیں چیز ایر کنگی آں، دانکہ دیمترا تو وتی راہ ءَ تچک کت بہ کن ئے۔ 950 ءَ بگر داں مرچیگ ءَ ہرچی کہ بلوچی ءَ نبشتہ بوتہ، تاکبند ءُ مہتاکاں، صبا سما کنت کہ اے شوہازگی آں۔ صبا لوگ پہ لوگ، علاقہ پہ علاقہ، شہر پہ شہر گردگ ءَ ایں۔ ہرچ یک مردمے ءَ شعرے، نبشتانکے، کسہے نبشتہ، ہر جاگہ نبشتہ، آ انڈیکس کنگی آں، لسٹ کنگی آں، ایر کنگی آں۔ صبا ءِ ٹیبل ءِ سرا مہتاک ءُ تاکبند مچ آں۔ صبا ءَ اے سما گور ایں کہ ہمینچو کہ تخلیق اہم ایں، ہمینچو سساساچ اہم ایں، نگد پہ زبان ءَ اہم ایں، دو ہمینچو تحقیق ضروری ایں، دو ہمینچو پٹ ءُ لوٹ پکار ایں۔ ہمے کتاب ءِ پیشانی ءَ واجہ نبیسی کہ بلوچی زبان ءِ خدمتکاری ءِ جہت ءَ اے منی اگدہ ایں کہ داں، منتوار۔ بلوچی زبان ءِ خدمتکار ءِ جہت ءَ اے منی اگدہ ایں کہ داں وتی ساہ ءِ گڈی اوتاگ ءَ وتا پہ اے بے وارثیں ءُ بزگیں زبان ءَ ندر بہ کناں ءُ پہ بلوچی زبان ءِ ہزمت ءَ من وتی چوشیں 10 سر ندر کنگ ءَ پہ وتا پہر زاناں۔ من یک جاگہے ساری ءَ نبشتگ ءُ نوں ہم نبیساں کہ بلوچی زبان نہ ایوک ءَ منی زند ءِ مستریں آدرش ایں، بلکیں اے پہ منی نزوریں جون ءَ آکسیجن ءِ کار ءَ داں۔ چرے کار ءَ دمانے نادلگوشی پہ من مرگ ءِ کلوہ ایں۔ ءُ صبا انچوش ات، دائم کار ءَ ات۔ آپے وراں، پدا شروع کناں۔ وہد ءُ سال ءُ ماہ بدل بوتگاں، صبا کماش ایں۔ صبا ءِ جوزگ ورناتر ایں۔ 2008 ایں۔ یک ندارگے کہ بہ چماں اندر نہ بی، آ گڈی وہداں واجہ صبا ءِ کارگس ایں، دپتر ایں۔ 2009 10 ءِ سال ایں۔ بلوچستان یونیورسٹی شال ایں، آرٹس بلاک ءِ برز ءَ گڈ سرا اسلامیات ءِ ڈیپارٹمنٹ ایں۔ ہما کسانیں وہد ماری پور ءِ کارست گلاب، غلام حسین کہ نوں واجہ صبا ایں، کرسی ءِ سرا نشتگ ءُ ہمیشی ءِ پشت ءَ بالاچ مری ءِ یک مزنیں عکسے۔ بالاچ مری ءَ یک مزنیں توپکے دست ءَ، عینکے چم ءَ، جگر رنگیں سہریں کلاہے سرا، اے عکس ءِ پشت سرجم ءَ سہر ایں۔ دیم ءَ ٹیبل ءِ سرا دنیا ءُ جہان ءِ کتاب، ہالتاک، تاکبند، مہتاک، ہالیگیں تاک، درا ایر اَنت۔ صبا کارا ایں، گپا ایں۔ کسانیں دستی پیلکے ءَ ثابتیں چالے ءَ مان، صبا پہ شوق وارتش۔ اے وہداں صبا انڈیکس ریسرچ ءِ اوں کارا کنگا ایں۔ سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ گیشیں کاراں کنگا ایں۔ پرائیویٹ اسکولانی بنداتی ءُ بنگیجی کتابانی سرا کارا ایں۔ شال ءَ بیگاہ ءَ میتگے ءَ بالاچ مری ءِ سال روچ ایں، صبا ہموداں اوں روت، گشتانک داں۔ آرٹس فیکلٹی ءِ دیم ءَ شاہ رخ کینٹین ایں۔ ہمے باروالا کہ کاشے مود انت، ہمیشی ءِ نام ءَ ایں۔ صبا ءَ آئی نام شاہ رخ کتا۔ ہمیشی دیم ءَ مزنیں درچکے ءِ چیرا گردیں ٹیبلے ءِ چپ ءُ چاگرد ءَ کرسی ایر اَنت۔ واجہ صبا گوں بچکاں، ماسٹراں نشتہ دیوان ءَ ایں۔ اے جاگہ ءِ نام OPD ایں۔ روچے ءَ جستوں گپت کہ واجہ تو اے جاگہ ءِ نام OPD پرچا کتا؟ گوشی، منا باز وہد ءَ پد سما بوتگ کہ چہ جتا جتائیں ہنداں کہ نودربر کایاں، ایشانی ذہن چہ کچرہ ءَ پر انت۔ نوکیں علمے ءِ زورگ ءِ واستہ اژدری کہ یکبرے گند ساپ کنگ بہ بنت۔ ءُ اے منی OPD ایں۔ جاور، بلوچ، بلوچی ءُ بلوچستان، سیاست، مذہب، ادا ہر چیز ءِ سرا گپ بیت۔ صبا ءِ انداز بیان، صبا ءِ گپانی چکینگ ءُ جنگ، ہجی کنگ ءُ گوشگ، ہبرانی جہلی ءُ برزی ءِ گیشینگ ءُ جنگ، کندینگ، مشکرائی کنگ، بل اڑے مانجائی ءَ، بل اڑے مانجائی ءَ مکن 420۔ برو گپ بو۔ ہر کس ءَ ہرچی کہ گوشتے زانتے من چے گوشگا اوں۔ مردم شناسیں ہستی ءَ سرجم ءَ مہر ریت پہ نودربراں، پہ سنگتاں، دپ ءِ کندگ ءَ ہالی نہ ات۔ بیگاہ ءَ پدا دیوانے است پریس کلب ءَ۔ ہمے کہ صبا گپ ءَ بندات کن، نرم نرم ءَ گران، روان، روک بی۔ ہمے کہ دل ءَ انت، ہمیشی ءَ کہ جیڑگ ءَ انت، دیم پہ دیم کنت ءُ گوشیت، صبا جذباتی نہ انت۔ صبا زانگ ءَ انت ءُ صبا منافقے نہ انت۔ صبا ءَ 1980 ءَ وہدے سما گور کتہ، سرجمی ءَ سما گور کتگے۔ صبا زانت کہ من کجام کسہ ءِ کارستاں۔ صبا ءَ دین ونتہ، قرآن ءُ فقہ ءُ حدیث ءُ تفسیر ونتگاں۔ بلوچستان ءِ راجدپتر، جہان ءِ راجدپتر، فلسفہ، منطق، سیاست ونتگ، وانندگ ءُ پہمیدگیں وجودے۔ صبا ءِ گورا چیز ٹرانسپیرنٹ آں۔ صبا ءِ گورا زندگی ءِ مانا و مطلب ہم تچک انت۔ اصل ءَ زورگیر ءِ داتگیں قصہ، آئی ءِ وانگ و زانگ ءِ سسٹم ترا وڑے نہ وڑے ءَ وتی جوڑ کتگیں سیٹ اپ ءِ عادی کن۔ اگاں تو تچک ءَ تچک بزورئے، صبا گوشی ترا نامرد کن، ترا یک داب ءَ زندگ بیگ ءِ عادت ءَ داں، بے سما و غلام بیگ و زندگ بیگ ءِ عادت ءَ داں۔ زورگیر ءِ داتگیں سیٹ اپ و اسٹینڈرڈ ءَ تو ہرچ بلائیں زہمے بجنئے، تئی کوہیں درد ءِ درمان نہ بیت۔ صبا کہ ہمے چیز ءَ را درد گوشی، آ درد سک پر لذتیں، پرچا کہ صبا ءِ شاعری ءَ وانئے، آئی ءِ آزمانک ءَ وانئے، صبا مدام یک دردے ءِ قصہ کتا و آ درد ءَ را گوشتگ کوہیں درد۔ سید ہوں درد ءِ سرا گپ جاں، بانل ہوں درد ءِ سرا گپ جاں، بلے صبا کہ ہما لبز درد وتی شعرانی تہا، وتی ہائیکوانی تہا کارمرز کتا، اودا درد ءِ مزنیں معنی۔ اگاں تو درد ءَ زانئے، زورگیر ترا انچو کنت کہ تو ہمے درد ءَ ہوں پاد پر دئے۔ تو ہمے درد ءَ ہم مدان مدان ءَ عادت کنئے۔ صبا اے سیٹ اپ ءَ، زورگیر ءِ داتگیں سیٹ اپ ءَ عادت نہ کتگ ءَ۔ صبا ءِ ڈیپارٹمنٹ ءِ کش ءَ بلوچی ءَ اسلامیات لازمی وانینگ بوگا ایں و صبا اسلامیات ڈیپارٹمنٹ ءَ نشتہ بلوچی ءِ سرا کار ءَ ایں۔ بیگاہ ءَ اسلامیات ڈیپارٹمنٹ ءَ کلاسے ءَ بلوچی وانینی۔ بلوچستان یونیورسٹی ءِ جتا جتائیں ڈیپارٹمنٹاں بچک و جنک ہمدا بلوچی وانگا آں۔ صبا عطا شاد ءِ سرا گپا ایں، سید ءِ شعراں تشریح کنگا ایں، مست و ملنگ وانینگا ایں۔ گل خان نصیر ءِ او واجہ تئی ملکا، عطا شاد ءِ سک کندن، نعمت اللہ ءِ کور ءِ پتار، شیروف مری ءِ گنوخ، اشاں گیشینگ و دئیگا ایں، صبا وانینگا ایں۔ ہائیکو ءِ نبیسگا ایں، جنگ و کنگی ایں، زند ءِ بے رنگی ہر رنگا رنگ و کنگی ایں۔ صبا اے ہائیکو ءَ 90 ءِ دہک ءَ نبشتہ کنگا ایں۔ گمان کناں صبا ءِ چندیں ہائیکو واناں پہ شما۔ ہائیکو شعری تہرے۔ وتی آہنگے است انت۔ صبا گنگدامیں سرزمین ءِ نام ءَ یک کتابے کتا او کہ ہائیکو ءِ بارہ ءَ ایں۔ او ہائیکو، آئی ءَ بازیں ہائیکو، بلوچی ہائیکو ءِ مانا، جاپانی ہائیکو، ڈنی ہرچی کہ ہائیکو، آنی تہرانی بارہ ءَ نبشتہ کتگے۔ او وتی جند ءَ کہ ہرچی ہائیکو ءَ نبشتہ، ہما اے کتاب ءَ مانا۔ و ما یک چیزے مدام گمان کتا کہ صبا صاحب ہمے ٹیم ءَ کہ تخلیق کنگا ایں، شعر لکھگا ایں، اے شعرانی تہا صبا صاحب وتی ہما تحقیق کنگ ءِ، پٹ و پول کنگ ءِ کہ ہما جذبہ ایں، ہمائی ءَ را طاقتور کنگا ایں، ہمائی ءَ را توانا کنگا ایں کہ من کار کنگی و پرے وتی جند ءَ را، تو گوشت کنے کہ وتارا کمیٹڈ کنگ ءِ واسطہ، بلے صبا مدام اے گپ پر جتا کہ ادب، مزنیں ادب کمٹمنٹ لوٹی، بلائیں کار کمٹمنٹ لوٹاں۔ تو صبائی کمٹمنٹ چہ صبائی تخلیق ءَ پیداکیں و صبا کنگا ایں تحقیق، انڈیکس ریسرچ ءِ سرا کار ءَ ایں، پرائیویٹ اسکول ءِ کتاباں جوڑ کنگا ایں، وڑ وڑیں اے ٹیپ ءِ کارانی گوما گلائش ایں۔ نوں ہائیکو آنی توکا ہوں انچو گمان بیتیں، اے کتاب 996 ءَ چاپ بوتا، مطلب اش کہ ہائیکو 90 ءِ دہک ءَ نبشتہ کتگ انت، نائنٹیز ایں۔ زند شزار بیتا، زند شزار بیتا، رستر ڈیہا راج کنانا، انسان گار بیتا۔ بے سریں راج ایں، دیما یک سیاہیں طوفانے، دیر گلیں باج ایں۔ نسل پرستی تئی، راجاں رنگ راہاں پرینیت، گند مستی تئی۔ میم شتگ گاریں، دزموشاں کل شاعر ماہر، زند سرا باریں۔ دانکہ ہور نہ بیں، من بیزار چہ تو، تو چماں ہچبر زور نہ بیں۔ کرنے بیماراں، کرنے بیماراں، شاعر ماہر رہدربر کے نشتہ لاچاراں۔ مہر نبشتہ من، مہر نبشتگ من، کستانی تلکاریں ڈنا واہگ کشتہ من۔ زندے اوست نہ باں، زندے اوست نہ باں، کرسی ءِ مہرانی واجہ کسی دوست نہ باں۔ درد منی مڈی، اے ہما درد انت، درد منی مڈی، بے دودیں زندے ہنگامہ دنت دلا ڈڈی۔ جندا مست کناں، کاراں نوکیں رہبندے من نیستاں ہست کناں۔ مہر اثرکاری، مہر اثرکاری، درد ءِ دریا ءَ کہ عاشق جند ءَ اوگاری۔ کوہ مرادانی، زند ممانیت انگت مانی، یادگ چیدگ یادانی۔ مپتا زور جنئے، دژمن تئی لوگ ءِ باہوٹیں، براتا کور جنئے۔ رژن پادمال کتگ، بے زانتیں کوریں ملاہاں زند جنجال کتگ۔ سلکاری دوداں، چار کتابی بے سنچاں پہ تنگا ہم روداں۔ جانا ہون کنئے، انسان ءِ آزاتیں ذہن ءَ فکر ءَ چون کنئے؟ ماتیں مئے بولی، چہ تو بے ترانگ تئی پسگ، گار انت تئی لولی، ہبر مکٹا۔ ہئو ویل باں زندے من شوہازا، سفر مکٹا۔ جنگ و کنگی انت، زندے بے رنگی ہر رنگا رنگ و کنگی انت۔ بلاک 2 ءِ کوٹی 42 ءِ دیوال ءِ سرا سید ہاشمی و الیاس نزر ءِ اسکیچ جتگ انت۔ 2011 ءِ جون ءِ چارشنبے ءِ تاریخ 1 انت۔ من وتی کوٹی ءَ نشتگاں، کمپیوٹر ءِ سرا فوٹوشاپ ءَ واجہ صبا ءِ عکسے ءِ اسکیچ ءَ جوڑ کنگا آں۔ ہمے عکس۔